اسلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو اقرار وحيد علي اڄ اسان جي پرين پياري دوست سائين خالد چانڊيو صاحب جا ٻول کڻي آيا آهيون اچو ته ٻڌون. تڪليف ڏيڻ لاء بيٺا اهنجن جي خبر ڪا پوي ئي نٿي تڪليف ڏيڻ لاء بيٺا اهنجن جي خبر ڪا پوي ئي نٿي هت مخلص آخر ڪير آهي رشتن جي خبر ڪا پوي ئي نٿي تڪليف ڏيڻ لاء بيٺا آهن اهنجن جي خبر ڪا پوي ئي نٿي. دل پرزا پرزا ٿي ويئي هڪ محفل ۾ تنهنجي سامهون دل پرزا پرزا ٿي ويئي هڪ محفل ۾ تنهنجي سامهون لڙڪن تي مسين قابو پاتو. لڙڪن جي مٿي قابو پاتو. سڏڪن جي خبر ڪا پوي ئي نٿي. هت مخلص آخر ڪير آهي. رشتن جي خبر ڪا پوي ئي نٿي. تڪليف ڏيڻ لاء بيٺا آهن. پنهنجن جي خبر ڪا پوي.